يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني. والحروف الشمسية، الحروف القمرية، والحروف الشمسية. يمو أشخاصو طه أندر تجويد برمزاج تماسن إنش باخبر کہ حروف القمری یا یم زن چھ یا یم حروف حروف شمسی یا چھ ہم کیا چھ پہ مجھ دون حصن اندر تقسیم کرے تو یا چھ تہ مز اکثر یمو تجوید پر مز اس من اس معلوم تو بہرحال یہ جو اس مسئلہ چھ نا اس کیا چھ یہ تقسیم پر ان حروف القمری یا حروف شمسی یا یہ چھ اس ام اعتبار پر ان یوزن اس پر اوتر یوسف لام تعریف پر ہا یا چھو تہ لام تعریف پر اس اوتر یس لام تعریف اس داخل چھ کرا کوئن ناؤن اس پیٹ یس ام برون کیا چھ آسان کامن چھ آسان نکیرا چھ آسان مگر ایک تک پر لام تعریف داخل چھ گسان سچ بنا ام سے ماری مثال کے طور پر مسجد پر اس اوتر تاخل اس حمزت لام داخل کور سب بنیو المسجد ام سے بنیا سو یعنی پرٹیکیولر بنیا سو خاص بنیا سو ٹھیک چھا تو وچھ یہ یتھ لام سچ اس قید اخ وابستہ یم اس حروف پیدا پتھ کن حروف القمری عفوا حروف الہجائیہ حروف الہجائیہ کم گئی یم اس عربی کم لیٹرز چھ چھنا یم قران اس اندر چھ یم اس حروف الہجائیہ ونا چھ تم کتے چھ ٹوٹل اصلا چھ 20 اصلا چھ 20 چھنا الف سے لے کر یا تک اصلا چھنا الف تا جیسے حمزہ برحال تو حروف الہجائیہ یم زن چھ اس اٹھو اس چھ ام تقسیم کرا یم لام کے اعتبار دون حصن اندر اسی لام چھنا لام تعریف ام اعتبار چھ پیما ام اس دون حصن اندر تقسیم کرن کیا اس کرو دون حصن اندر تقسیم کہ بعض اوقات چھ اسی لام چھنس اس پرن یما با لکھنی دونوں ان حالتن اندر یہ دونوں حالت اندر لکھنا مگر بعض اوقات ای پرن بعض اوقات ای نہیں پرن ان اعتبار چھ پیوان اس حروف الہجائیہ دون حصن اندر تقسیم کریں تو گنج قسم یوزن چھنا تمن چھ اس ونا القمریہ القمریہ اور دیم یوزن امش ٹائپ چھ تا چھ اس ونا الشمسیہ الشم القمرية والشمسية سمجھ تروا القمرية الشمسية اگر تو گور کریو یمنی دون لفظن پہ ایک اسم از بچھو تو یہ لام چھ لام تعریف اس پارنے یہ بیکس مز وچھو تو یہ لام تعریف چھن پارنے یوا مثال کے طور پر تو وچھو ال افتن ال قمریہ اش شمسیہ گو یہ کون اس لام آن پرن یہ تو اس لام گو قمریہ کمن تھوک ناو شباش قمریہ تھو اس تمن حروف یز تمن حروف ناو یمن اندر یہ لام ابتداس اندر یوان چھ مگر پرنش یوان شباش اچھا شمسیہ کمن تھوک اس ناو یمن مز یہ لام یوان چھ مگر پرنش یوان شباش وچھ سوال یم حروف یہ حروف اس ٹوٹل کتے 28 اچھا یتھ مز کتے حروف ہیں تو یتھ مز کتے حروف ہیں ہم چھ برابر مشترک تقسیم مطلب گو یہ کہ یتھ مز چھ اس یوان 14 یتھ مز تہ چھ اس 14 مگر وہ یوس اہم مسئلہ چھ سہ گو یہ کہ اس کت کن تھو یاد اس کت کن تھو حروف القمریہ یاد اس کت کن ہیکو حروف شمسیہ یاد تھے ات خبر چھ آسان اک نقطہ اک بعض اس یہ ماہرین سمجھاوان دبا حروف قمریہ متعلق تھو اک شعر اک یاد اردو اس من اردو اس من اک شعر اک تھو تو یاد جیسے کہ حق کا خوف عجب غم ہے حق کا خوف عجب غم
ہیں اتھ منز کتیا حروف آئے تلس گند رہیو گوڑنیتی آوائیس اتھ منز ہا تیم پتا او تیم پتا کاف تیم پتا حمزہ چھے اردو اس منز الیف تم مگر یتوانو اس اتھ حمزہ ایم پچ خا پچ واو پچ فا عین جیم با غین میم ہا یا ہا تبی ہم ٹوٹل کتیا شیوا ہم منز اسمانا حروف القمریہ چنا آسان شعر کیا شوش حق کا خوف عجب دم گو یم 14 شے زیاد تھاون یوس ایم کو دویم حصہ سچنا زیاد کرنے ضرورت البتہ تا خطر تے ون مبو تے آسانی خطر اخ نقطا سگو یہ کہ اگر تو پرزناو ان چھو حروف شمسیہ حروف شمسیہ کتن پرزناو وقت من پڑا سمے شے کی یا تس کیا شنا شرط شرط تے شنا تشدید تے شنا اچھا زناو شبش کیا کیا شد اسم آخر تشدید امی شکل کس آسا ہے یو ڈبلیو سمال لکو ڈبلیو شا آسا ہے یہ کٹ پر چا آسا ہے آت حرفس اچھا وین تو یہ اتماس کوسی جو حروف شمسی آئیس شین چنا ایتی پر چنا یہ چاہے ہوت کوسی آئیس حروف کامری سمجھ دروا گو حروف کامری ہن قائدہ کیش حروف قمریان ہن قاعدہ چھ اگر ہسے حروف قمریہ وشن چھس کی لام برونٹ ٹھیک چھا ایم برونٹ ہے اسلام احمد حروف قمریہ برونٹ ای لام ای پرن حروف شمسیہ برونٹ ای لام ای ن پرن سمجھ تروا اور اس ہے ایم چھ مثال تیمو یاد جائے الحمدللہ ایمس ہر ایک حرف چھ مثال چھ مو یاد جائے دکل ایک کتاب مس کر مثال کے طور پر تو وچھ حروف القمریہ حروف القمریہ چھ انگریزی زبان اندر ونا مون لیٹرز کیا چھ ونا مون لیٹرز اور ہم چھ اس ونا سن لیٹرز وشرز گڈن چھ اس یت جائے الحروف القمریہ اتھ مز آیس کے الفاظ بہرحال امن معانی کے زانو اس سوچ سے کو گڈن کوئی لفظ سوچ سے پرو تے اس سری پرو انشاءاللہ گڈنک چھ اتھ مز حمزہ چھ ٹھیک حمزہ چھا حروف القمریہ کن شمسیہ شباش قمریہ شنا ایکش کچ امیج مثال امیج ایگزامپل ال ابو ال ابو میننگ ما مانا اب ما فی اللغت الانجلیزیہ کیا ونو اس فادر فی اللغت الکشمیریہ مول ماشاءاللہ تیم پت پرو دویم یا پت با با تش حروف قمری امش مثال ال باب ما معنی باب باب شے زمانہ گڑ آگو دروازہ بیا گو چیپٹر تب وچھو تو یم حدیث بک آسا چھنا تچ تچ سالی کہ باب الصلا باب چیپٹر ہا چیپٹر کس معنی سمجھ چھ استعمال کس زمانہ تھجو لکھ ایم پر چھ استریم لفظ یا تریم حرف تریم لیٹر چھ جیم جیم تی کیا حروف قمریہ ہوئی تو کہ جے چھ عجب اسمان عجب امیش مثال الجنتو شباش سری پڑیو الجنتو ما مانا الجنہ ما المراد بکلمت الجنہ کیاش امیش مراد اصلا امیش چھ کیا جنہ کچھ چیز مانا اصل یوش چیز لفظ جیم تنون چھنا یا ستی وابستا اسنا جیم تنون جیم تنون چھپا ہوا اسا جنس چھنا جیم تنون چھپا ہوا چھنا جنت چھنا یوس نہ خوشی مزے چھ سچ چھپی ہوئی بی کارڈ جنین چھ اس ونا جنین جنین نو ہر گس مس جنین مطلب گو سو بچ یوس ما جی ہے مزا چس اچنا سانی او چھنی چھپ کو یا سچ وچھنا تو جیم تو نون لفظ چھ سا چھپا ہوا ٹھیک چھا یوس جنت چھ اشن عام باغن ونا جنت یہ مچھنا پنن باغ اس امن چھ جنت ونا جنت لفظ چھ استہی باغ خطر کر استعمال کیا اس نماز آگو چھپا ہوا نمبر ون دویم جنت چھ استہ تہ ونا یس وریا گن باغ اس وریا گن باغ اس رو سمجھ اور تو یس جنت چھ نس وریا گن وریا گن باغ چھ تہ چھ جنت ونا پکیو اس تیم پت چھ ال ہا چھ حروف قمری امیش مثال ال ہمار مانا ہو اصل پیٹ گد ہا فی اللغت الانجلیزیہ فی اللغت الکشمیریہ ہر شباش اس کے بعد خواہش مثال چھ اس ال خوبزو یہ چھ اس نو مثال چھ نا چھ اس نو لفظ یتہ خوبز مانا ہو گوٹی
في اللغة الإنجليزية براد يوتو بنا سر براد شيء صرف خلال هوت كنونا هوت عمومي اعتبار يس روتي آسان شتات كيش بنا جاي براد يسا بنا آخذ بنا يوز آخذ عام تو چپاتي بيش باقي نا نا انگریزي تورتلا تورتلا شباش اشا تم پا چه سياد جي لفظ باق ال اقرأوا جميعا اقرأوا جميعا العين العين عين الشيء بدا معنى لكيو اخ معنى اوكي اشت تشيس هنا عين شباش نمبر ون نمبر ز چشما چشما نه یکی ای چشما نه کی یو زمین مس کھسان چشما نا چشما شیس ونا تاکہ چھ عین ونا اور اتھے کن نظر بد شباش نظر بد است شیس ونا عین جیسے کہ حدیث العین حق نبی صلی اللہ علیہ وسلم کیا فرمو بد نظر اس شیس حق اچھا گو عین چھ حروف قمریہ تلز ہو یو گج اجی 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 بھی کہ پکیوز تمپچ غوین الغداء الغداء کیا گو بریک فاسٹ بریک فاسٹ یوت ونو سر ایمک مراد گو لنچ اصلی یوس تی مطلب اینا کرنا شام بروہ برو شام بروہ برو تور بجی بروہ برو یوس کرنا اینا تچون ایس الغداء لنچ اتمازی بریک فاسٹ دی اتماز لنچ دی اتماز الغداء کو ٹھیک شا اچھا یوس میں ایمک اپوزر چھا شام کا دینر تات کیا منو یوس ایس اخری نماز یوس ایس پراش تات کیا منو ایس عین اس کیش لگاو ایس کسرہ چھنا یہ چھ لگاو ایس فتح کیا بین اشا ان گو دینر عین اس لگاو یو فتح سے بین دینر ایشا گو ایشا کا وقت سمجھ تو روا فہمتم فہمتم معناہ فہمتم عجیبو باللغت ال عربية أشا ثم الفم ثم الفم الفم فم ما معنى فم مو مو ٹھیک ہے فم کا چیز معنی اوسس اس کے بعد اشا فا ہو یوں میں کر جائے شیخ مس خوف شباش اس کے بعد قوف امیش مثال چھے اس القمر ما معنى قمر چاند في اللغة الإنجليزية في اللغة الكشميرية في اللغة الهندية چاند تمپت ثم الكلب اتمش فرق کرن اچھنس قوف پڑن اچھنس کاف پڑن کیاش پڑن کاف نکی قوف اگر اس تھوڑا اس اتکن بنو یہ بین تل قلب قلب کیا گو دل الکلب میں نے کیا گو کتا ثم الماء ما معناه ما ماني امبات الولد واو سيت ها واو هي كذا شمس خوف الولد ما معنى ولد لڑكا اولاد ها ما معنى ولد الذي يولد ولد كيف مش اسمه الذي يولد جو جنا گیا ہو یہ زینہ تمش ہونا اس ولد اس میں اوتر ونوت ہے یوستی زیوان چھو تیمیشی والد وانا بارحال سکو پاتی عرف اسمز مشہور کمیس خطر لڑکس خطر نا تیس حال ایک اسمانا جو زیوان شماج تیمیس مانا والد چلی آگے اس کے بعد ہیں ہا ال ہوا ما مانا ہوا زمانا شاد اخ مانا ش ایموک یوس ویدر شاد ہوا شنا بیا اخ مانا ش ایموک خواہشات نفسانی انسان سنجی چھنا اندر یہ خواہشات نفسانی ٹھیک شا تبا کیا قرآن اسمز نبی صلی اللہ علیہ وسلم کیا فرمو اللہ تعالیٰ کیا تو یہ وشن سے شاکز افرائیتا من اتخذ الہہ ہوا جس نے اپنے نفس کو اپنا معبود بنایا ہے ہوا کیا گو نفس خواہشات نفسانی چلیے اس کے بعد آخری جو حرف ہے ہمارے پاس کیا شد الیدو یا کا جا شد اگوز ہا اگوز یا اکی مش یا ال یادو ما معنی ید ہاتھ عربی پٹ کت پٹ کت نگو ات ید پٹ ید تائیں عربی اس مشی سوری کنسیڈر گسا یاد پچھات الگ الگ قسم چھ پتہ یہ مسئلہ مگر سر سی چھ سمنا گڈ یاد مطلب ہے حروف انت انت حیتا ہا اس مطلب ہے تم پچھ الحروف الشمسیہ ہاں
ما معنى حروف الشمسية؟ يا بنو اسم ما هي قاعدة الحروف الشمسية؟ حذف اللام. حذف اللام. لا. حذف كتش قصر. لا مش حذف قصر. ما قرأت قرأنا. يعني تكتب اللام لام شو لحنا وما قرأنا. وما قرأنا. اگر اس پہلے مجهول کرو استعمال. وما تنطق وما تنطق وہ پڑھا نہیں جاتا ہے لکھا جاتا ہے پڑھا نہیں جاتا ہے تا سے تا شاش حروف شمسیہ تاجر ما معنی تاجر بزنس مین ہے ایم پر الثوب ما معنی الثوب کپڑا اخ متعلق شو دعا یاد کپڑا پہننے کی دعا الحمدللہ الذی کسانی هذا الثوب اشار کر چیز بنا هذا الثوب ثوب کیا گو کپڑا امیک جمع کیش ثیاب اچھا تم پچ دال ادیکو ما معنی دیک مرغا امیک فیمیل کیش دجاجتن شباش ام پچ رال ہا رال الذهب ما معنی ذهب سونا ما معنی ذهب سونا گولڈ ذهب کیا گو قرآن اس مشنا مت الذهب والفضه ذهب گو ذهب کیا گو سونا فضه کیا گو چاندی ذهب مزگو گیا تے میں سگو ذهب سگو الذهب تے اپ کے سیتل ہا الف ہا سگو جان اس ذهب معنی سونا گولڈ ذهب کیا گو شباش ما منکم الذی یقرا هذا اللفظ کس پر تو احمد لفظ بیا کیو الرجل ما معنى الرجل آدمی في اللغة الكشميرية مهنم في اللغة الانجليزية مان الزهرة ما معنى زهرة زهرة معناه فول زهرة معناه فول في اللغة الانجليزية السمك سين ها سين دي حرف شمسي السمك ما معنى السمك مشليا جمع مد استعمال واحده مفرده ما هي ما هو مفرده مفرد كش سمكه سمك ايش هو مفرد سمكه سمكه کیا گو ایک مچھلی سمكه گو ایک مچھلی سمكن گو جمع بسم الله تم پر الشمس واضح معنى هو واضح ام پت الصدر ما معنى الصدر سین صدر کیا گو اور صدر چیز دل خطر تے کرا استعمال دل کا جیا سا انسان یا پوئی کنیا پوئی یا پچھا سا کنیا پچھا سا کن سنٹرز من چھا سا کجیش دل آسا اب کجو تحقیق کرو الصدر گو سینہ ٹھیک چھا قرآن اس میں چھوک جمع جمع کیا چھوک سورة الناس جمعہ ما ہی جمعہ فی سورة الناس صدور فی صدور الناس الذی یوسوس فی صدور الناس وہ شیطان جو وسوسہ ڈالتا ہے فی صدور الناس لوگوں کے سینوں میں ان کے دلوں میں پھر کیوں اس نے پت الضیف ذات سے ہاں ضعیف کیا گو مہمان ضعیف کیا گو مہمان ضعیف کیا گو مہمان ان کمزور ضعیف ضعیف گو کمزور یہ ضعیف ضعیف معنی گو مہمان ات متعلق چھ حدیث تے حدیث کیا چھ یس تہمز اللہ تعالی است اخرت پر ایمان تھا چھ فل یکرم ضعیفہ تمس پس پنے ضعیفس کرم اکرام ضعیف کیا گو مہمان بکوس الطالب ما معنى طالب الذي في اللغة العربية الذي مشت مشت عارف لك المستوي الذي يطلب العلم جو علم تلاش کرتا بيكوس الزهر ما معنى الزهر الزهر کیا گو قمر قمر کن زهر کا وقت قمر انو معنى شا قمر کن زهر کا وقت قمر عربی زبان اندر کس حرق چھ گسان اگر اس حرق قاتل اور یور کرنا مثال کے طور پر لفظ آج جائے سامود
فتح. مش الزهر مش نه إنه بيعش يبقي رأس كثير يبقيك ما قدرت أشوف ضمة زهر ما الفرق بينهما من دون مسكية فرقش فرقش صرف حركات الناس يجس فتح إنش ماني كم بيت ها إنش ماني باك إنسان سون باك يساسنش أشا زهر كيش ماني زهر كوقت يسوس بكينش نماشي برا أشا بيكوز تم پچ اللحم لام سے ہے لحم کیا گو گوشت گوشت کیا گو کلو کا دل کشمیری ہے ہاں النجم ما معنی نجم چاند اچھا وفي الاخيره یعنی خلاصے کلام خلاصے کلام کیش تمن یم کوئی بک اتنا شاء الله کامریان نماز خلاصے کلام چھیے یسلام تعریف چھیے یلی اسمس پر داخل گسان چھ اس بناوت معرفہ سچ اس پر مت مگر کوئی ساتھ ای لام پرن کوئی ساتھ ای لام پرن اور کار ای نی پرن کی یلی حروف کمری ایم تم برون ای نی لام پرن کی کار ای لا احمد تسپری لام پرن اور کار ای نی لام پرن کی یلی حروف کمری ایم حروف القمرین متعلق تو اس اشعار ہے حق کا خوف عجب کا میں اور حروف شمسی کے کن فرض نہ ہو تمپا چھ استمرین اقرا ال تھئی دیوان پنی کتاب پن اقرا الکلمات الاتیہ آنے والے کلمات پڑھو واكتبها مرائيا قواعد نطق الحروف القمريه والشمسيه مگر لکھو سپی ہم حروف لکھن تو گئے اخ چھ ونا پڑھیو گڈ چھ پارن پچھ لکھن پنی کاپی پہ مگر لکھن کیت پڑھ چھ یا پارن کیت پڑھ چھ اچھ تھون مرائيا مطلب گو خیال رکھتے ہوئے کس کا خیال رکھنا ہے قواعد نطق الحروف القمريه والشمسيه یعنی حروف القمريه اور حروف الشمسیہ کو پڑھنے کے قواعد کا خیال رکھتے ہوئے کار ایلام پرن کار ایلام خلال پرسپتو پیٹ پڑھیا جائے مثال البیتو حروف القمریہ او اوی شمسیہ اتمس کچھ حروف القمریہ مز ادیکو قمریہ شمسیہ البتہ اخ قدر من مبتہ اخ نکتہ جائے یم تو حروف قمریہ شنہ امن تھو اخ ڈیش بنکے یم حروف شمسیہ شنہ امن تھو ڈیش بنکے ایم سے روزو تو یار حروف کمریان تھو اخ ڈیش ہم تھو سو ڈیش بن کے مثال کے طور پر البیتو اش اس کمری اخ کے دمو باز بن کے نس اخ ادی کو اش شمسی اخ کے دمو دالس ز المدرسو ہاں یہ کیا ش کمری کی شمسی اخ کے دمو اخ ڈیش البابو ہاں کمری کی شمسی شباش کمری اخ ڈیش الطالب کمری کی شمسی شباش السكر ما معنى السكر في اللغة الكشميرية في اللغة الإنجليزية الدفتر ما معنى دفتر يعني شو أفز دفتر معناه إنك ساين إنهم كاش بيك دفترك كراسة كاش يعني دفتر تيش اسمه كافي اور بیاق لفظ اکثر کس استعمال کراسا قراصه کی کیا گو ہاں کیا گو کافی فیکوس تم پچس بیا اپ لفظ لکھمس ہاں ال ہاں کیا شی کمری کی شمسی اس پاس کو حروف کمری مس حمزہ شاباش الرسول ما معنی رسول مسنجر ایشا کمری کی شمسی ہاں شمسی اختلاف شمسی الخلاف بين الطلاب ایتی کو اختلاف ہے کمری کن شمسی الوجہ وجہ کیا گو چہرہ ایشا کمری کن شمسی الصدیق ما معنی صدیق سچا صدیق معنی ہو صدیق معنی ہو سچا صدیق معنی ہو سچا دوست تلکی میں سنو صدیق صدیق کی میں سنو سچا شاید صدیق کی صدیق صدیق ابو بکر صدیق صدیق کو دوست فرینڈ ٹھیک چھا صدیق کو دوست صدیق کو سچا اچھا اس صدیق کو کیا چھ کمری کی شمسی شباش ال قرآن
کمری کن شمسی شباش ام پچ الصلاة کمری کن شمسی ممانا الصلاة اگر اس لغت مز امی معنی وچو اچھا اکوی معنی فی الحال نتوا معنی نا عام معنی امی سو دعا کیاز نماز اگر وچو نا ہر پھر بنتا سوری دعا اچھا دعا معنی اصلی الکعبۃ معنی ہو کعبہ الرأس رأس کیا گو ہیڈ رأس کیا گو ہیڈ الاصبع اصبع معنی گو اکھ فنگر فنگر اصبع کیا گو انگلی انگلی یعنی فنگر ام پچ الصابون صابون کیا گو صابن اچھا اصبع کیا چھ کمری کن شمسی کمری الصابون شمسی الظفر ما معنى الظفر ناخذ طيب يا زهر فرانشي الظفر كيا هو نيل ها نيل ام جمع كاش يمشي شاي لما الظفر نقول نيل الظفر نقول نيل ام جمع كاش از فاز يمشي وشو شاكو لفظ يا ريال وشو الصابون الصابون الظفر نانا اتش دوت اموت اتش من غالي تم باتش الظفر نقول نيل ام باتش الفجر فجر کیا گو صبح فجر کا وقت ام پت الظهر ظهر کا وقت کیا شو یہ الظهر ہے ظهر کا وقت العصر المغرب اگر اس مغرب پر تھوڑا روشنی ڈرو مغرب مغرب بھائی مزے میں انگریزی زبان اس کون مست میں سپور مت ایڈورب اف ٹائم یا پلیس adverb of time adverb of place formucha formuchus yani tam alfaz mein batlana hai time ya batlana hai place misal ke taur par diyu kaise misal koi down down adverb of time b ka misal misal student ye send tha aainda prashno مغرب یس زن یہ عربی یس مز ایڈورب آف ٹائم تہ گھا استعمال پلیس تہ گھا استعمال اچھا عربی پہ ونان یہ قاری اس برہ کن پن اتھ ونان اسم ظرف اسم ہت ون تو تھی ایڈورب آف ٹائم تو پلیس یہ ونان تک ظرف اتھ پہ زم نیران ظرف زمان ظرف مکان یہ ان ڈیٹیل ان شاء اللہ برہ کن پن فی الحال ونو بہت یہ پیٹ پیٹ اس مغرب ات مز دنوے چیز لبن ات مز جائے تہ لبن پلیس ات مز وقت تہ لبن وچ ونان مغربس مغرب مغرب ہسا گو مغرب کیا تک مغرب ونان ٹائم کے اعتبار کیا تک مغرب ونان کی تم وقت سورج گسان غروب غروب ہونے کا وقت توے مغرب ونان اگر اس پلیس کے اعتبار نمو مغرب مغرب یپ کن ہپ کم سائڈ مغرب ایسٹس مز کن ویسٹس مز اچھا ہمن کنٹری کیا ونان ویسٹرن کنٹریز یا ہمن مغرب تہ ونان مغربی کنٹریز یعنی سورج نا سورج غروب گسان یہ کپر گسا غروب مغربس مز توے ونان الحمد للہ مشرقس مز ربن تھمت کت مز اس نش سورج طلوع گسان اور غروب کمن نش گسان اور ونکینس مطلب اس نش سورج طلوع مسلمان ہمیشہ بلندی پہ مگر اس کیا حالت گمز ونکس اور ہمن کن غروب گسان ہم اللہ تعالیٰ ولمت پہ زمینس اندر تمن کن غروب گسان مگر اس کیا ونکس تم بنم تم اس کھلمت یعنی تہد کلچر تہد ہر کان چیز تک کن اپنا دپا تمے دنیا مجھے تمے بہرحال یہ پیشن گوئی رسول صلی اللہ علیہ وسلم کہ تھی ہسا کرو ان باضت اکس اکس چیز فالو اگر تم کن گفہ مز تمت تھی ہوں تور تین ہوں تھی گو اتن وچان تہذ پیروی ام اعتبار نت وچو تھی مغرب اگر اس معنی پہ غور و فکر کرو اکن غروب گسان اور یہ آہند طرف یہ سورج کھس تم دہ اس کیا توبے گھس نا غروب چھنا حدیث ویم تین توبک درواز یل مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یل مغرب طرف کھسو آفتاب قیامت بڑ علامت ام پتہ گھن تھی توب قبول وہ یل آہند طرف طلوع گھس تس پھر کیا حالت آس ات نینو تھی کہ اس ام کنٹری کتیا ورسٹ ام اعتبار ام اعتبار اگر اس غور و فکر کرو مانا کیا اعتبار پکو اللہ کل حال الشا عشا کیا گو
ایشا کیا گو اشا کیا گو شباش اچھو تو وہ آمت مثال امو ات دیتمت یت کتاب پہ ادت کچھ اڑین آمت یہ ادت اتھ اونج دت امن اونجن ہند ناو تو یاد بہت سر ست مثال کے طور پر یت کیا ونان یت کیا ونان تھم ونان عربی زبان مز کیا ونوس یہ گھس پائے آنا اگر بہ صاحب کتابن یہ تذکر کور تو اس گھ پائے آن تھمبس ونان عربی زبان اندر ابہام کیا ونان ابہام ابہامس سب بیا اونگج کس آسان یت شہادت اونگج ونان ات عربی پہ ونان سبابا کیا ونان سبابا توی حدیث مز ونان یت نبی صلی اللہ علیہ وسلم کران رفع السبابا رفع السبابا کیا گو تم اونگج تلان ہلاوا تم رفع السبابا تریم اونگج یت مڈل فنگر ونان تک ونان وسطا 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 مڈل فنگر تم پہ ثورم تک ونان بین سر کیا ونان بین سر اور اخری اس فنگر آسان تک ونان ہن سر اور یت اتس ستم وابست تک ونان یدن ٹھیک تک کیا ونان یدن سمجھ کرو تو رپیٹ کرو اس ابہام یاد ابہام ابہام سبابا مکلیا